مائک سے آواز ودا دیو دوجہ مائک بند کر دیو کیتی عید فطر دی سائن دی عید مکا کے آئی پہلی عید اولاد علی کو وچ کوفے پیو دفے ماتمی بیٹھے میں کی بیل پا جی پی شوکت شاہ جی جی نوکرا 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 جی بابا سید زیادہ ہاتھ کرو نوکرا آئی پہلی عید اولاد علی کو وچ کوفے پیو دفے ماتم کر ماتم تیرے مذہب وچ ماتم جائز ہے جتنے ہلکے دے جی بھائی نہ کر جی نہ کر آئی پہلی عید اولاد علی کو وچ کوفے پیو دفے کہ ہویا کیا ہے پردہ پیا رہے ہس دے لوگ بازار وچ وہ حسنین یتیم بنا کے اور رائی چر تائی رو دی شام دی ملکہ گل ویر عباس نہ تیرے مذہب جماعت مجھے جی روڑ دے جی جی پیر شوکت شاہ جی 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 جتنے ہلکے دے ماتمی بیٹھے ہو جی جی میں پیادا کیتی عید فطر دی مسلمانا تے میری سین دی عید مکا کے آئی پہلی عید اولاد علی کو وچ کوفے پیو دفے صدقے رہا سونی ہائے کی بیا سونی ہائے سونی ہائے رہے ہس دے لوگ بازار وچ وہ حسنین یتیم بنا کے ارمان اس گل دے رائی چر تائی رو دی شام دی ملکہ گل ویر عباس کا عباس گلا نوکران بھائی نوکران رہے ہس دے لوگ بازار وچ وہ حسنین یتیم بنا کے اور رہی چر تائی رو دی شام دی ملکہ گل ویر عباس پتہ تالیہ نو ہے نا جہاں دا لیڈ یا بابا ٹڑو دا پی آئی جی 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 سب کے دیئے دکھا جو نے آئیاں ہوئیاں علی دیاں عزت دار دیاں کوفے میں پھر پی آدھا آئیاں ہوئیاں علی دیاں شریف دیاں کوفے علی دا معمول زندگی ہویا ہکڑی روزہ امام حسن کو لفتار کرنا ہکڑی امام حسین کو لفتار کرنا ہکڑی بی بی زینب کو لفتار کرنا ہکڑی بی بی کلثوم کو روزہ افتار کرنا ازاداروں اٹھارہ ماہ رمضان دی افتاری دبلو بستائی علی دی بے اولاد ہی دا ازاداروں علی گھر چائن آج اٹھارہ رمضان اے انوی دی رات نا اے جڑے تو صرف دن گزارے ایو دن ہائی ازاداروں جڑے ویلے افتاری دا وقت ہے علی باب جی بے اولاد ہی دے گھر چائن علی حقل مار کیا دن کلسوں بچڑو میں کو نمک چھاو دے میں روزہ افتار کر کھلا ازاداروں میری سین اندر گئی ہے سرگو دیا لے شربت دے جام بنا کے پیو دے کھولائی ہے بی بی آدھی ہے میرا امیر بابا ہر روز جو نمک نہ لفتار کرے دو میں تواڑے واسطے شربت بنا کے گھر
علی ادر لے منبر دی قسم داڑی ہن ول نال پس گئی ہے اگل مار کے ادر زینب میرے قریب او جڑا بی بی زینب قریب ائی علی نے بھر جام بی بی زینب دے ہاتھ دے کے پیا دین باب دی امانت رکھ چھوڑ ہائے میں صدقے اے باب دی امانت ای رکھ چھوڑ سر گو دی اعلی وکھے نوکر دے پاسے بی بی زینب دی بابا دی جو اج پیا نال بنائی پیندا کیوں نہیں علی ادر زینب جیندے کیتے رکھوے دا پیا حکم میرے نالو زیادہ ضرورت ہو سی ہائے میں صدقے حکم میرے نالو زیادہ ضرورت ہو سی ازادار 18 مائے رمضان دی وجہ بابا جی راہ تائیے انہی دا دی ہونا ہائی ہر کوئی ستے بھائی ضمیر پتر اللہ دے وی اللہ جان دے ہر کوئی ستے علی نو نظر نہیں آئی کہ ویلے حسن دے حجرے دے باروان دے کیویں حسین دے حجرے دے باروں دے کیویں عباس دے حجرے دے باروں دے کیویں دھیا دے حجرے دے باروں کیا دے لا یا کوفہ نہ دیکھو یتیمی دا صدمہ بابا تھوڑی جی آواز دے اوچا زندگی بسم اللہ آواز دے ایکو تھئی رہے آواز دے اوچا لا آیا و کوفه لا دکو یتیمی دا صدما الا دار منبر دی عظمت دی قسم علی بادشاہ اپنے حجرے چاں اذان تو کچھ دیر پہلے جڑا علی اپنے حجرے چاں علی اجا باب جی ستے نہیں دروازے تے دستک کوئی علی فرماندے کون ہے اندر آواز یہ بابا رو آواز یہ بابا میں تیڈا بیٹا حسنا آواز یہ حسن دسا کیوں ہے وے کیا دے بابا میں خواب ڈٹھائے ہوں دی تعبیر پوچھنا ہے علی ادر حسن کیڑا خواب ہے حسن مولا دے بابا میں ڈٹھائے کعبے دی دیوار ڈھہ گئی ہے علی ادر میڈا بچڑا سم پو فجر لے تن خواب دی تعبیر مل ویسی ہائے میں سل گئے ازاداروں علی دے دروازے تے وقت تھوڑی دیر دے بعد دستہ کوئی علی فرمائے در کون ہے ہولو لواز یہ بابا میں تیرے بیٹا حنفیاں ہوں آواز یہ کیوں آئے وے کہ بابا میں خواب رٹھے تعبیر پوچھنا ہے علی ادر کیڑا خواب رٹھائی آدھا بابا میں ڈٹھائے آدم دا اماما لتھا ہویا ہے روندا بدا علی ادر میں نے بیٹھا بچنا آرام کریا فجر لے خواب دی تعبیر مل پوسیا تہاڈا پتھر دا جگر تے نہیں وا علی دے حجرے دے دروازے تے دستہ کوئی علی فرمیندے کون ہولو لوا دے بابا میں تیرا غریب پتر ماتم تے کرنا ماتم تے کرنا ماتم تے کرنا اج علی بادشاہ دی شہادت دا دل ہے حضرتارو علی ادل حسین کیوں ہے آدے بابا مینو خواب آئی ہے بابا میں خواب ہے میں تعبیر پوچھنا ہے علی ادل خواب دسا حسین ماتم کر کے دے بابا میں ڈٹھے میرا نانا رو دا ودا واہ بھائی واہ واہ بھائی واہ جی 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 کیا بات ہے یار جی بسم اللہ کرا جی بھینہ دے پردے سلامت دیا دے پردے ہونا ہے علی ادھر میڈا بچڑا سم پاؤ فجر علی خواب دی تعبیر مل پوسی ہے علی ہر کہیں کو حوصلہ دیتا ہے ہر کہیں نو تسلی دیتی ہے عزادار ہو جو فجر دیا سا اور نمودا اور این بڑا نمازی کہنا ہو دا بڑا امیر کہنا ہو دا بڑا نمازی علی بادشاہ بابا جی سین چین دی ہے انجا ہی ہے جی وے جھرک دے پاسے پانی یاد ہے پی او دے دا مانے چھات رکھنے عزادار ہو میں قدر بابا آج نماز ساڑھے رلے چپڑو علی ادھر میں دا بچنا رکے نہیں کیوں آجل بابا ایسا خواب ڈٹھائے ساڑھی ماں دے والے کھلے ماتم کری ماتم ساڑھی ماں دا پاسے تو ہاتھ چوا ہویا ہے ساڑھی سرا دعا کہہ دے جاگ یتیمی دے موسم شاباش سارت ماتم دا پرسا پڑے علی دی شہادت دے دلے جی جاگوا جی بسم اللہ جی ملک صاحب جاگوا او یتیمی دے موسم او گن عزادار علی ہر کہ تو تسلی دیتی ہے ہر کہ نو حوصلہ دیتا ہے بزرگ زاکر پی سکلین شاہ جی پردے اوندے ہیں علی دروازے تے ہیں علی دے گھر وچ بدخان علی دے دامن نو بدخان پیا وے کیا دے یا علی منت لاوے اج دی نماز دیاں دے رلے پڑیا ہائے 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 واہ بھائی واہ واہ بھائی واہ سونی ہے واہ بھائی واہ واہ سرگو دیا لے واہ عزاداروں علی ہر کہنو تسلی دیتی ہے عزادارو حوصلہ نال سنے آئے مشکل کشاو دی شہادت پہ پڑھ دا عزاداروں منبر دی عظمت دی قسم ہے
علی ایڈا مظلوم ہے کائنات دا وڈا مظلوم علی ہے اس واسطے پیادا شہادت ورثہ ہے اس واسطے پیادا عزادار منبر دی قسم ہے دین پیچھے کسے نبی دے پتر نہیں رلے جیویں علی دیاں دھیاں رل آئے میں صدقے آئے میں صدقے تہاڈی دائیے دکھا جو ولی یار عزادار علی بابا جی ٹردے مسجد چوئے للی وضو کیتا گلدستہ اذان تے آئے سی عزادہ جتا بھابل دیئے سے کو تھا یہاں دا پیر سگلین شاروں دا پیر شیشوں کا شاہ جی رولے پائے اللہ جاؤں دا علی گلدستہ اذان تے آئے علی بادشاہ پہلی دفعہ کہے اللہ اکبر ہائے میں آج چھوڑے تو سن چھوڑے ہیں جی نہیں عزادار علی دل بولے جج کوئی ایڈا درد ای کوفے دے درو دیوار حال گائل سنو برد حکمت گلر بائی پاک در ارمان لے اج علی دی آخری ازار ارمان لے اج علی دی آخری ازار جی اج علی دی آخری ازار نے عزادار ممبر دی عظمت دی قسم علی ازار مکھائی علی بادشاہ بابری کم کڑ گیت علی ٹردے اتھے آئے جتا ہی کمینا صفحہ چلوکا بیٹھائی ابن ملجم سارے کو اللہ اس پہ لانت کرے علی بادشاہ نے پیر دی ٹھوکر ماری ہے علی وے قدر کمینا جاؤ اللہ دری چڑھا نہ لے تو اپنا کم کر علی اپنا کم کرے ہائے عزادارو علی بادشاہ نے بابا جی پہلا سجدہ مکمل کیتا ہے سجدہ چملے دی معافی دیوائے میں تواری نوکرانی کنیز دا پترہ معافی دیوائے عزادارو علی دو جا سجدہ پہلے نہا عزادارو ابن ملجم نے بھجنا شروع کیتا ہے عزادارو اس کتے دے بچے پہلی ضرب جو ماری ہے ہکا ضرب لگی ہے سیاد ہاری گلی ہے جبریل تاج لہایا ہے آدھا قد کو تلامی ماتا اے ہون رونے ہو اے ہون رونے جی قد کو دل امیر المومنین پہلا ماتم مسجد دروازہ کیتا ہے آپس اس بابا جی ٹکراون لگا ہے آدھر ارمان کہنا دوڑا نمازی ہے آئیون زرب لگ گئی ہے قد کو دل امیر المومنین اے اعلان پیر سگلین شاہ جی ہر کا سنیا ہے جی میں دھیاں سنیا ہے ان کا نہیں سنیا ایک بید گلی بھائی پا گیا دل پتہ لگی ہے بابے نو ضرب لے ماتم ممبر دی قسم پھرا ہوتا دھیر سارے آنے اس دروازے تھی آئی ہیں جیتے وڈے مانا نے غازی دے حجرے دے بارو آ گیا دل غازی جاگ شاباش ماتم کر بسم اللہ بسم اللہ تو اتنی سکت ہے روز عزادار دی بابا جی ممبر دی قسم مسلسل کوئی نہیں رو سکدا رونے تو حسین بادشاہ دا سجاد ممبر دی عظمت دی قسم ہے اس علاقے والےاں علی بادشاہ دے پتر ابن ملجم دے پیچھے دوڑن تاریخ دے نال مقدمین جی نے پڑھ دے ہوندی ہے علی بادشاہ وے کدن حسن ویندا تے کو بنن دیو پہلے نماز مکمل کروائے میں صدقے عزاداروں امام حسن مجتبی نے نماز مکمل کرائی اس علاقے والے علی بادشاہ نو زخمی پتر بابا جی مسند تے چائے ہائے میں صدقے ناول صحابی ٹر دے آنے پتر ٹر دے آنے جیویں جو علی دا دروازے ڈیڈی قریب ہے علی دا گھر قریب ہے علی جیڈا زخمی ہے حقل مار کا دن میں کو چاوا ڈال کون ماتم کری پہلے واؤ دیئے بابا ستر پتر ہے واتا واؤ دیئے مولا ستر صحابی ہے علی وے قدر صحابیوں میں علی توڑے ترازی ہے میری چار پائی زمین تے رکھو جنہ چار پائی زمین تے رکھی رہے علی آدھر میرے صحابیوں میں علی توڑے ترازی ہے اپنے اپنے گھر دوال ویلو صحابی آدھر مولا ساڑے کولو کوئی غلطی ہوئی ہے علی آدھر کوئی غلطی نہیں ہوئی تیری حالت میں گھر پہ ویلا میری ادھیاں دے وال کھول بلا دے ویل بلا لوڑین میں علی لی جادا میری ادھیاں دی آواز میں نے صحابی سنیلا میں یاد یا علی اس ویلے کیڑی تکلیف آئی ہو سیا جدا صدر بازار چھ بہے بہے کے ٹر دیا رہی ہے آدھیاں پتھر نہ مارو سارے نہ لو نہ سارے جدا دی رہی ہے چادر دیو میں علی دی دھی واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ
چادر جاؤ میں علی دی دھی حضرت دارو منبر دی عظمت دی قسم تھوڑی جی دیر دے بعد میں مکمل پہ پردا ویکھنا کر دے بس تاریخ نال حضرت دارو تھوڑی جی دیر دے بعد ابن ملجم کمینہ گرفتار ہو کے علی بادشاہ دے سامنے آئے ملک صاحب جس بندے نو تہاڈے نوکر دا پہلا سجدہ پہلے جملہ یاد ہے او بندہ ہائے ضرور کرے سی علی بادشاہ دے سامنے ابن ملجم آیا اے کمینہ ویکھ دے یا علی کہنا او دا وڈا امیر ہی ہے عادل ہی ہے یا علی تیرے پتر تے صحابی ہے میں نے بڑا بھجا ہے یا علی میں نے پیاس لگی ہے میں نے پانی پلا ہن ہائے کر چھوڑی یار ہن ہائے کر چھوڑی ہائے تیرے واسطے چ ہن تیرے واسطے چ نہیں اج حسنین دی یتیمی دے دن پہ پڑدا حضرت دارو جدا بن مل جما کھیا علی میں پانی پلاؤ اللہ بادشاہ جان دے علی عقل مار کیا دل حسین جلدی آ میری زینب نو آکھ بابا پیا دئی میری امانت دے ہن جملہ یاد آئی میری امانت دے منبر دی قسم عباس دا بابا کیڑی امانت علی آدھر میرا بچڑا میں راتی دے کیتے شربت بڑوا کے رکھیا حسن آدھے حسین اگے ودیا ہے عباس قدم نپ کیا دے بابا میں نو اجازت دے ویا میں ہی دے کولو پوچھا کیڑا جرما تیری ادھی آدا اس پردیس یتیم بنایا ہے علی آدھر حسن حسین تو سرامن دے وہ غازی جلدی وائے ایکو شربت دے جا پھلا ہائے عزت دارا منبر دی قسم ہے ہن علی بادشاہ بادشاہ دی چھے حقل مار کے پیا دین حسن آدھے جی بابا بیٹا بچنے سے میں نے ہک ضرب ماری ہے ہک ضرب تو زیادہ مارنا نہیں میں کہنا دا عادل امام ہک ضرب تو زیادہ نہیں مارنا عزت داروں ایک کمینہ انجھے نکلی ہے امام حسن مجتبہ نے ایک بہت بڑا جراح بولایا ہے ہائے ایک بہت بڑا جراح بولایا ہے اس نے میرے امام دی حالت دیکھی ہے امام حسن مجتبی دے پاسے جرا انہیں ہاتھ سے جوڑے ڈاکٹر طبیب حبیب طبیب حکیم ہاتھ جوڑے ویکھیا دے حسن مولا انت زخم دی غیر حائی دا پتہ نہیں چل سکدا تو سے گوشت دا ٹکڑا منگاؤ میں پٹی بن دا میں علاج کریں حضرت داروں اس گوشت دا ٹکڑا رکھیا ہے او تو پٹی بدھی ہے سید معافی دیوا ہے منبر دی عظمت دی قسم ہے وی دڈی تے اک وی دی رات جرا میرے مولا علی دے کول رہیا ہے علی دی پردہ دار دی پردے دے اندر کھڑی رہی ہے اللہ جان دے جڑا اک وی دڈی چڑے جرا پٹی کھولی ہے جرا ماتم کر کے دے حسن مولا تیرے بابے دا بچڑ مشکل ہے ہن ماتم کر ہن ماتم کر تیرے بابے دا بچڑ مشکل ہے زہر پورے بدن وچ پھیل گیا ہے میں سر کے زہر پورے بدن وچ پھیل گیا ہے عزادار منبر دی عظمت دی قسم جڑا کہ زہر پورے بدن وچ پھیل گیا ہے علی حکر مار کا دن حسن اے ویندا اے تے کو ونجن دے جلدی کر میری دھیاں نو میرے نیڑے بلا ہائے میں سر کے جاوا عزادار علی دے امام بابا اوتے دھیاں کے جھڑی ہیں منبر دی عظمت دی قسم اے علی بادشاہ نے کم کے لگی تے ساری اولاد دا ہتھ رپے بزرگ جا کر پڑھ دیوندی ساری اولاد دا ہتھ رپے علی امام حسن مجتبی دے ہتھ رکھ یا سیدا ادرکنی فی سبیل اللہ امام حسن مجتبی دے ہتھ تے ہتھ رکھ حقل مار کے دن حسن بچڑا میرے باو زمانے دا امام ہے میری دھیاں دی پارت ہوئی ہائے میں سر کے گل اوکھی ہے سائی کڈ لوے آئے ملک صاحب گل بڑی اوکھی کرن لگا ہن امام دی آواز پیا دی زینب بچڑا قریب ہائے میں صدقے ہو جاوا سرگو دلو جملہ سمجھیا ہے بی بی زینب قریب آئی ہے علی حقل مار کا دن زینب بچڑا ذرا ہاتھ ودھا بی بی زینب ہاتھ ودھا ہے علی وے کا دن حسین بچڑا قریب آ جدا حسین بادشاہ قریب آئے حسین بادشاہ دا ہاتھ چاہ کے بی بی زینب دے ہاتھ رکھے علی آدھر میڈا بچڑا زینب بچڑا میرے حسین دی فارت ہوئی آدھے وے بابا زمانے دا اُلٹ پائے کریں دے ہو لوگ دیا دی پارت پترہ نو کریں دے تو سا میں نو پتر دی پارت علی آدھر راز کھلا جدا ترے دیا دا تسا مارا ویسیا لوگ بازار جاگ سن باغی مارا گیا ہے تے آکھڑے باغی نا میرا ویر نمازی شاباش میرا بھی تلمازی ہاں عزت دارو منبر دی عظمت دی قسم علی بادشاہ اتنا رنے ہائے میں سر کے علی اتنے رنے داڑھی ہنوا نال پس گئی ہے بی بی زینب آدھی ہے وے بابا تو سب بہادر ہو
بابا هيك زرب نال ادا درد ہوئی بابا تو سروں دے پئے ہو علی فرمائے زینب بچڑا مکمل تاریخ نال پردا ویکھی لو کر دے پاس علی آدر زینب بچڑا جے سچ پوچھ دی تے زرب دی کوئی پرواہ نہیں علی دی ذریعے دو کم نام مکمل رہ گئے ہادی بابا کہہ رہے علی اکر مار کا دن ہک میڈا سجدہ دو جا میڈا خطبہ ہائے میں سر گئے میرا سجدہ دو جا میرا خطبہ بی بی زینب سرگو دے لے اگے ودیے ہاتھ جوڑ کے دیا بابا جڑا او کھیو دی دے زملا جڑا سو کھیو پترا دے زملا علی او در میرا بجرا وت میرا خطبہ او کھے آدے بابا خطبہ جاڑے تا ما زینب بجا ماتا انج نہیں تھک نہیں مسائب تا میں ہون پڑھنے تھک جاویں تقاضا بشریت بی بی زینب جڑا کہ بابا تیرا خطبہ جانے تم زینب جانا علی وے چادر میں بچڑا سمجھے جو خطبہ گھر وچ پڑھنے آدی بابا میں خطبہ اینج پڑھسا تیرے صحابی بھن ویسے بابا میں خطبہ اینج پڑھسا تیرے صحابی بھن ویسے عزادار بی بی خطبہ مل لیا ہے حسین اگے ودیا ہے اکل مار کا دے بابا تیرا خطبہ جانے تے میں حسین جانا بابا تیرا سجدہ جانے تے میں حسین جانا علی آدھر بیٹھا بچنا سجدہ کی میرے سے آدھے بابا کیا رسا ماں تو سا وضو کی تے میں تیمم کرنا ہے بابا تو سا پانی پیتا ہویا میں پیاسا ہو سا علی آدھر کی میرے سے سجدہ پیو دے پاس لے کے حسین پیا دے انج سجدہ دے سا ہائیو ریت گرم تے حال نگری شاہ مدی ویسی حسین آدھر میں سار رکھ سا نا آپ چیسا او میڈا قاتل سارا کو چیسی روکی آدھے میڈی بھین دی چادر ماتب کر رہی تا سار چبیا ہے علی چادر دی گل سنیے اکل مار کے در غازی میڈے قریبا جڑا غازی قریبا ہے بی بی زینب دا حد چاہ کے چادر چاہ کے غازی دے حد رکھیے علی پتر دے پاسے دے کے پیادر تے کو پارت ہووے میڈیا دی آدھی تیڈے کردہ پتر حوالے او تیری زندگی بچ ناوے کریں وہ گروا دم دم پیاد نال عزدار علی ویک پیادر میری زینب صفا ردی ہے لک نہیں اور رکھے بھین دخا سو خیال علی پیادر ایندی قسمت وچ تکلیف آئے لے ہو جنازہ لے ہو ایندی کس ایک منٹ بابا جی ایندی کس مات وچ تکلیف آئے لے اور روے بھیڑ دے ماں مال نالے بی بی زینب دی بڑی کو کئیے جیڑے ویلے بی بی زینب بین کی تھے بی بی فضا دیا زینب رو دی کیوں ہے اچھا ویڑ کر کے پیا دیا وسدہ راسی میڈا پے کا ویڑا پے ہو سن دیے رجوا پر موت تو ہاڑی ہائے توڑ دیتے جڑا ہو دا پے داروں تارے پتھر لگی کر رہی من بردی عظمتی قسم ہے علی بادشاہ جو رنے بی بی زینب قریب آئی آدھے ویک کہ دیے بابا کیوں پڑھو دیا آواز یہ زینب ساری غربت پہی روئے دیئے آواز یہ بابا میری غربت کی میں پہی روئے دیئے علی بادشاہ دید پاس لے کے لو رو کے بھی آدھے I'm gonna go.
Wait a minute, though.